ناظرين خانپور مير جي هائر سيڪنڊري اسڪول ۾ ڪروڙين روپين جي لاڳت سان ٺهيل اسپورٽ ڪامپليڪس ۾ ناقص مٽيريل جي استعمال سبب ڪامپليڪس جي ڇت هوا ۾ اڏري وئي، ڪامپليڪس ۾ لڳايل ڪرسيون به اکڙي اڏري ويون. اسڪول انتظاميا جو چوڻ آهي ته تازو تيار ٿيل اسپورٽ ڪامپليڪس اسان جي حوالي ناهي ٿيو ته اڳ ئي سندس ڇت اڏامي وئي، ڪرسيون اکڙي ويون آهن. رپورٽر فياض مهر موجب خانپور مهر جي هائر سيڪنڊري اسڪول ۾ ڪروڙين روپين جي لاڳت سان تيار ٿيل اسپورٽ ڪامپليڪس جي ڪم ۾ ناقص مٽيريل جي استعمال سبب ڪامپليڪس جي ڇت هوا ۾ اڏامي وئي آهي ۽ ڪامپليڪس ۾ لڳل ڪرسيون پڻ اکڙي ويون آهن. ذريعن موجب ڪامپليڪس جي ڪم ۾ ناقص مٽيريل استعمال ڪري لکين روپين جا بل ڪاغذي ڪارواين ۾ هڙپ ڪيا ويا آهن جڏهن ته اسپورٽ ڪامپليڪس ۾ سولر موٽر وغيره پڻ ناهن لڳي سگهيا. اسپورٽ ڪامپليڪس جو ٺيڪيدار لکين روپيا رقم ڪاغذي ڪارواين ۾ ڪڍرائي ڪم اڌ ۾ ڇڏي فرار ٿي ويو. ان سلسلي ۾ هائر سيڪنڊري اسڪول انتظاميا ٻڌايو ته تازو ئي تيار ٿيل اسپورٽ ڪامپليڪس جي ڇت هوا ۾ اڏامي وئي، ڪرسيون اکڙي ويون آهن ۽ ڪامپليڪس جو ڪم پڻ اڌورو ڪيو ويو آهي، ڪمپليڪس ۾ سولر موٽر وغيره لڳايون هيون، جيڪي به ناهن لڳايون ويون ۽ اسپورٽ ڪامپليڪس اسڪول انتظاميا حوالي به ناهي ڪيو ويو، اختيارين نوٽيس وٺي ڪامپليڪس جو ڪم مڪمل ڪرائي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत। बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बीता सेम कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं। हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro, WhatsApp 033370786, 033370251 6, Talib Hussain 03171310960।